میرے خیال اچ حالی تشریف گھن کے کوئی نہیں آئے۔ میرے استاد محترم جناب ظہیر احمد مہاروی صاحب دا ہک شعر۔ فرات آہدے میݙا پاݨی پݨیندا پئے، فرات آہدے میݙا پاݨی پݨیندا پئے، ولا غازی علم چاوے میݙو آوے۔ ہݨ تاڑیاں، جیڑھے شاعر کوں میں سݙݨ آلاں، اور او شاعر جناب حاجی عبدالمجید خان نیازی صاحب the favourite شاعر ہے۔ ویسے سارے شعراء کرام انہاں دی محبت دی تشریف گھن کے آئے ٻیٹھن، انہاں دے انویٹیشن تے تشریف گھن کے آئے ٻیٹھن، لیکن بھورل صاحب نال حاجی صاحب دی خصوصی محبت ہے۔ ہݨ تہاݙیاں بھرپور تاڑیاں اچ میں دعوت ݙینداں جناب بھورل ملنگ صاحب۔ معزز حاضرین، السلام علیکم۔ میکوں حق تے باطل دی جنگ لوک آہدن۔ میکوں حق تے باطل دی جنگ لوک آہدن، شاعری دا اݙدا پتنگ لوک آہدن۔ لکھدا جو درے آں فضائل علی دے، مولا دا اتلو ملنگ لوک آہدن۔ نسے نندر سجاک آئے سݨ ساکوں، سلطان نسے چپ کر سڳدے۔ نسے نندر سجاک آئے سݨ ساکوں، سلطان نسے چپ کر سڳدے۔ حیوان کھاندن انسانیں کوں، انسان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے فصلیں نسلیں دے نقصان نسے چپ کر سڳدے۔ کیوں مدت مدید دا بر لاتھے، دامان نسے چپ کر سڳدے۔ ساݙے لڳݨ ہن مزدوریں تے ارمان نسے چپ کر سڳدے۔ مہربانی سئیں۔ نسے نندر سجاک ہیں سݨ ساکوں، سلطان نسے چپ کر سڳدے۔ حیوان کھاندن انسانیں کوں، انسان نسے چپ کر سڳدے۔ کیوں مدت مدید دا بر لاتھے، دامان نسے چپ کر سڳدے۔ ساݙے لڳݨ ہن مزدوریں تے ارمان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے اکھ توں ہنجوں دے طوفان نسے چپ کر سڳدے۔ ایویں رڑدے رڑدے آ ویسوں ایوان نسے چپ کر سڳدے۔ ایویں رڑدے رڑدے آ ویسوں ایوان نسے چپ کر سڳدے۔ ساݙا ایم اے پاس پکوڑیں دے چا تاس وچیندے سڑکیں تے۔ حق منگدے آئے لاہور تیݙا ساݙی لاش وچھیندے سڑکیں تے۔ او مہربانی سئیں۔ آ بابا، آ بابا، آ بابا، آ بابا، آ بابا۔ نسے نندر سجاک آئے سݨ ساکوں، نسے نندر سجاک آئے سݨ ساکوں، سلطان نسے چپ کر سڳدے۔ حیوان کھاندن انسانیں کوں، انسان نسے چپ کر سڳدے۔ کیوں مدت مدید دا بر لاتھے، دامان نسے چپ کر سڳدے۔ ساݙے لڳݨ ہن مزدوریں تے ارمان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے اکھ توں ہنجوں دے طوفان نسے چپ کر سڳدے۔ او ایویں رڑدے رڑدے آ ویسوں ایوان نسے چپ کر سڳدے۔ ساݙا ایم اے پاس پکوڑیں دے چا تاس وچیندے سڑکیں تے۔ وے حق منگدے آئے لاہور تیݙا ساݙی لاش وچھیندے سڑکیں۔ او حق اپݨا منگدے ہیں تیں کولوں، نسے منگدے کئی کشمور تیݙے۔ حق اپݨا منگدے ہیں تیں کولوں، نسے منگدے کئی کشمور تیݙے۔ ہݨ یک طرفے نہ چلݨ ݙیسوں، حق تلفیندے سب زور تیݙے۔ وے جیڑھے حق ڳرچھݨ توں نہیں رہندے، تاں جھل گھنسوں شاہ زور تیݙے۔ او جیڑھے حق ڳرچھݨ توں نہیں رہندے، اتھاں جھل گھنسوں شاہ زور تیݙے۔ آئے واٹ دمان دی نہ ٻلسن، چا چاڑھ کے ٻسوں چور تیݙے۔ آئے واٹ دمان دی نہ ٻلسن، چا چاڑھ کے ٻسوں چور تیݙے۔ وے ساݙا 700 ہتھ تے پاݨی اے، ہن ہتھ ݙو ہتھ تے بور تیݙے۔ وے ساݙے نہری پا کے ننرے وچ، ایوان دے وچ ہن شور تیݙے۔ تھی قابض قسم پہاڑیں تے، ساݙے سانگے سونے چا ݙیندن۔ او ایہ پٹھے شٹے بے ݙکھے، ایہ گونے مونے چا ݙیندن۔ حق اپݨا منگدے ہیں تیں کولوں، نسے منگدے کئی کشمور تیݙے۔ ہݨ یک طرفے نہ چلݨ ݙیسوں، حق تلفیں دے سب زور تیݙے۔ اے جیڑھے اگر چھڑ توں نئیں رہندے، اساں جھل گھنسوں شاہ زور تیݙے۔ اے واڳ زمان دی نہ ولسن، چا چاڑھ کے ٻسوں چور تیݙے۔ اساں اپݨے حق نسے سٹ سڳدے، پئے ہوون تخت لاہور تیݙے۔ او ساݙا سر ݙو ہتھ تے پاݨی اے، ہن ہتھ ݙو ہتھ تے بور تیݙے۔ ساݙے نیری پا کے ننرے وچ، ایوان دے وچ ہن شور تیݙے۔ تھی قابض قسم پہاڑیں تے، ساݙے سانگے سونے چا ݙیندن۔ ایہے بجے شجے بے ݙکھے، ایہے گونے مونے چا ݙیندن۔ او نسے کھاوݨ ݙیندے حق اپݨا، حق زورے ریت نہ کھا ساݙے۔ نسے کھاوݨ ݙیندے حق اپݨا، حق زورے ریت نہ کھا ساݙے۔ ساتھ جوڑ کتھائیں پنچایت بݨا، ڄل کہیں جا نال الا ساݙے۔ وے تیݙے بڈھے ٻہہ کے دفتر وچ کل کاغذ سٹن بھکا ساݙے۔ او تیݙے بڈھے ٻہہ کے دفتر وچ کل کاغذ سٹن بھکا ساݙے۔ او تاں ایم اے پاس جسنتا نی چھوڑن جگر جلا ساݙے۔ او تاں ایم اے پاس جسنتا ہن۔ او نسے کھاوݨ ݙیندے حق اپݨا، حق زورے ریت نہ کھا ساݙے۔ ساتھ جوڑ کتھائیں پنچایت بݨا، ڄل کہیں جا نال الا ساݙے۔ تیݙے بڈھے ٻہہ کے دفتر وچ کل کاغذ سٹن بھکا ساݙے۔ وے او تاں ایم اے پاس جسنتا ہنی، چھوڑن جگر جلا ساݙے۔ وے شکر پڑھے جو ہوں ویلے نئیں کیتے ٻال الا ساݙے۔ وے کوں تھپڑ مار کے کرسی تے نئیں گھچا ٻال ڈھوا ساݙے۔ اشراف جو آیا اولاد ساݙی، توں رکھدی ہے شرم حیا ساݙے۔ او مہربانیاں بابا، مہربانیاں۔ اشراف جو آئے، رو نال ویران ہن دڳ ساݙے۔ او رو نال ویران ہن دڳ ساݙے، ودے چردن اجڑ وڳ ساݙے۔ ساݙے ٻال ہن مال وی لڳ ساݙے، 6 فٹ دے لیلڑ ڳبھرو ہن، برباد تے ویندن نڳ ساݙے۔ تے نئیں ہک ݙو آہدا سو توڑی ہن، توں تاں ٻال آ بھڳ ساݙے۔ پووے کئی لاچار جے وسوں تائیں دے ترائے ترائے ویندن لڳ ساݙے۔ ساݙو کوئی راہ رستہ سڑک وی نئیں، سردار ٻدھی ہے پڳ ساݙے۔ ساݙو پاݨی صاف مہیا نئیں، ساݙے نال پئے پیندن سڳ ساݙے۔ ایں حال سلوک ہن نال ساݙے، اساں درک درک چمدوں کاریں کوں۔ وے توڑے ویچ ݙن پیو ݙاݙے توں، نسے سݙ سڳدے سرداریں کوں۔ توڑے ویچ ݙن پیو ݙاݙے توں، نسے سݙ سڳدے سرداریں کوں۔ اساں واسی وسط پہاڑیں دے، اساں بر جھڑ جنگل جھاڑیں دے، اساں ہے لک لاہیں چاڑھیں دے۔ وے ساݙا گھر لاہور نئیں، ہے لکھوں کئی بگلیں دے، کئی ماڑیں دے۔ ساݙے حق مقسوم تے قابض ہن، ہتھ آئے خونخوار کراڑیں دے۔ وے ساݙے گدڑ مردن تریہہ کولوں، او مالک کݨکے واڑیں دے۔ او ساݙے گدڑ مردن تریہہ کولوں، او مالک کݨکے واڑیں دے۔ اوندے شہر اچ چھی چھی ملاں ہن، اساں نوکر روز ݙیہاڑیں دے۔ ہاں، اللہ خوش رکھے، اللہ مہربانیاں سائیں۔ اساں واسی وسط پہاڑیں دے، اساں بر جھڑ جنگل جھاڑیں دے، ہائے ہائے لک لاہیں چاڑھیں دے۔ ساݙا گھر لاہور نئیں ہے لکھوں، کئی بگلیں دے، کئی ماڑیں دے۔ ساݙا گھر لاہور نئیں ہے لکھوں، کئی بگلیں دے، کئی ماڑیں دے۔ ساݙے حق مقسوم تے قابض ہن، ہتھ آئے خونخوار کراڑیں دے۔ وے ساݙے گدڑ مردن تریہہ کولوں، او مالک کݨکے واڑیں دے۔ او ساݙے گدڑ مردن تریہہ کولوں، او مالک کݨکے واڑیں دے۔ وے اوندے شہر اچ چھی چھی ملاں ہن، اساں نوکر روز ݙیہاڑیں دے۔ پتے کے تائیں نوکر رہ ویندے، پتے کے تائیں نوکر رہ ویندے، بدکار خونخوار کراڑیں دے۔ کوئی نال ضمیر دے فیصلہ کر، او کوئی نال ضمیر دے فیصلہ کر، بس سٹ اعتبار پھپھاڑیں دے۔ تے یا دعوے چھوڑن مسلم دے، یا دعوے چھوڑن مسلم دے، یا برمے وچ فوج بھڄا چھوڑن، میݙی شاعری بار زبانی نہیں، میکوں فوجیں نال رلا چھوڑن۔ او میݙی شاعری بار زبانی نہیں، میکوں فوجیں نال رلا چھوڑن۔ میݙی جان وچے کہیں مسلم دی جے جان بچے، ٻیا کیا چاہندا۔ میݙی جان وچے کہیں مسلم دی جے جان بچے، ٻیا کیا چاہندا۔ وے جئیں بھا تے لیٹ جے نہیں چھوڑی، آذان بچے، ٻیا کیا چاہندا۔ جئیں بھا تے لیٹ جے نہیں چھوڑی، آذان بچے، ٻیا کیا چاہندا۔ تھیواں صدقے پاک محمد دا فرمان بچے، ٻیا کیا چاہندا۔ جئیں ساک تے چڑھ قرآن سݨائے، قرآن بچے، ٻیا کیا چاہندا۔ او مہربانی سائیں۔ میݙی جان وچے کہیں مسلم دی جے جان بچے، ٻیا کیا چاہندا۔ ہاں، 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 سݨیندے؟ یار، او ساکوں بکھ دے مرݨے مار گھتے، تیݙا مایا روز سوایا تھئے۔ ساکوں بکھ دے مرݨے مار گھتے، تیݙا مایا روز سوایا تھئے۔ تیں پچھݨ دی نہیں تکلیف کیتی، توڑے تگ جتنا ہمسایا تھئے۔ تیں نہیں ہٹکیا توڑے گھاٹ تیݙا، جئیں نال جیویں ہتھ پایا تھئے۔ تیݙے شہر شریف گواہی ݙیندن، ہر ہیݨا درد ستایا تھئے۔ تیݙے شہر اچ رعیت بکھ کولوں شودی رو رو کھپ کھپ مر ڳئی اے۔ جیڑھی ماء دا پتر گوادر ڳئے، او در کوں نپ نپ مر ڳئی اے۔ اساں ووٹ دا پرتڑ پا چھوڑیے، سر چٹا تھئے تیکوں ݙیندے ہوئیں۔ تیں توڑے رات کوں ݙینہہ آکھے، نہ نہیں تھئی حکم منیندے ہوئیں۔ توڑے لنگھݨ ٻالن نئے ڳولے، تیݙی جا جا ورک کریندے ہوئیں۔ جیڑھے مشکل ووٹ نن ملدے، گھن آیا پیر نپیندے ہوئیں۔ جݙاں بݨ ڳئی بات نوی پچھی، وے تیݙے قومی نہ ہمسایا سے، توں پچھدا چا لبھ پووں ہا، تیݙے شہر اچ لنگھݨے پئے ہاسے۔ وے ہوں حال اڄاں تئیں زندہ ہے، بکھ نال گزارن جیندے پیوں۔ مزدوری مرچاں نہیں تھیندی، اٹے روز ادھارن جیندے پیوں۔ ٻیا وادھو وقت امیریں دے جائیں روز جگارن جیندے پیوں۔ ہیں بکھ دی تتا گھر دے وچ گھر ٻال بیمارن جیندے پیوں۔ یا شیر دی ٹکی کٹ سٹ کے وے اساں پاݨی نال پلا ݙیندوں۔ رب خیر کریسی سم بجلار پھر تے پھیر سما ݙیندوں۔ او تیݙے مال پہاڑ چھپا کھڑدن، تیݙے کئی کئی رنگ ہن کاریں دے۔ تیݙے مال پہاڑ چھپا کھڑدن، تیݙے کئی کئی رنگ ہن کاریں دے۔ تیݙی جاہ دے فرش ہن مرمر دے، ہن عجب نقاش دیواریں دے۔ وے تیݙے ٻچڑے لکھ خرچیندن چا، جݙاں بݨنے موڈ بازاریں دے۔ ساݙے ڳبھرو ہن سنڄݨیندے نئیں، سر چا چا تھال تغاریاں دے۔ وے ساݙے بکھ توں لکھن کل کائنی، پردیس ہن ڈھیر ݙیہاڑیں دے۔ وے تاں کھاووں ٹکر کراچی دا، ساݙے ووٹ دا توں حقدار تھی نئیں۔ او مہربانیاں۔ مہربانیاں سائیں، مہربانیاں، مہربانیاں۔ تیݙے مال پہاڑ چھپا کھڑدن۔ تیݙے کئی کئی رنگ ہن کاریں دے، تیݙی جاہ دے فرش ہن مرمر دے، ہن عجب نقاش دیواریں دے۔ تیݙے ٻچڑے لکھ خرچیندن چا، جݙاں بݨنے موڈ بازاریں دے۔ ساݙے ڳبھرو ہن سنڄݨیندے نئیں، سر چا چا تھال تغاریاں دے۔ ساݙے بکھ توں نکھتن کل کائنی، پردیس ہن ڈھیر ݙیہاڑیں دے۔ وے اساں کھاووں ٹکر کراچی دا، ساݙے ووٹ دا توں حقدار تھی نئیں۔ وے ایں سال نہ آویں در ساݙے، بھانویں جے جیݙا سردار تھی نئیں۔ تیݙے شہر توں لݙ مدو کہیں جاہ تے گھٹ۔ او مہربانیاں بابا، او مہربانیاں، او مہربانیاں بابا، سلامت رہو۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے، اللہ تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ تیݙے منڈھ کنوں ولا سمایا۔ سائی تک۔ مار پہاڑ چپا کھڑدن۔ تیݙے مار پہاڑ چپا کھڑدن، تیݙے کئی کئی رنگ ہن کاریں دے۔ تیݙی جا دے فرش ہن مرمر دے، ہن عجب نقاش دیواریں دے۔ تیݙے ٻچڑے لکھ خرچیندن چا، جݙاں بݨنے موٹ بازاریں دے۔ ساݙے ڳبھرو ہن سݨیندے نئیں، سر چا چا تھال تغاریاں دے۔ ساݙے بکھ توں نکتھن کل کائنی، پردیس ہن ڈھیر ݙیہاڑیں دے۔ بھئی اساں کھاووں ٹکر کراچی دا، ساݙے ووٹ دا توں حقدار تھیندئیں۔ بھئی ایں سال نہ آویں در ساݙے، بھانویں جے جیݙا سردار تھیندئیں۔ تیݙے شہر توں لݙ ونڄوں کہیں جا تے، گھٹ کلیہ خاک تے ٻہہ راہسوں۔ تیݙے شہر توں لݙ ونڄوں کہیں جا تے، گھٹ کلیہ خاک تے ٻہہ راہسوں۔ ساݙو رزق کریم پچا ݙیسی، اوندا شکر ادا کر پئے راہسوں۔ کئیں لڑݨے نال فقیریں دے، کئیں جھیکیا جھیڑے سہہ ویسوں۔ تیݙے رحم توں اوڈھر پہلے آئے، تیݙی جھݨک دے اوڈھر تھئے راہسوں۔ ساکوں شہر بدر جݙاں کر چھوڑے، خوش رعیت تیݙی سردار تھیسی۔ ساݙے گھر جاں جاہی ویچ چھوڑی، تیݙے پوترے کہیں دی کار تھیسی۔ بھورل سئیں کوں ولا آخر تے ٹائم ݙے ݙیسوں، باقی شعراء صاحبان آئے ٻیٹھن، شاکر شجاع آبادی صاحب وی تشریف گھن آئن، حال ہی تشریف رکھیندن۔ تے